السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام۔ سردار صاحب، ساݙا حال ݙیکھ، رنڈ پئے پن ساکوں، 2 ہفتے تھی ڳئے، گنڈی عمر خان فیڈر دی بجلی کونی، ݙٹھے ڳیا ترے کھمبے پئن، تیݙے کول ہکی گھنٹی تے کم نہیں تھیندا، تیݙے کول تاں ساݙے علاقے دے وچ ایجھیاں ایجھیاں رناں پئن جیڑھے ہکی کال تے ایݙے وݙے وݙے کم کریندیاں، تیں کا ایہا بجلی نہیں بݨدی۔ اچھا یار، ٹینشن نہ گھن، میں ہوویں، تیݙی بجلی کونی نا؟ تیکوں پتہ ہی کونی، اے فیس بک توں کیویں یوز کرینا ہوندے، کیݙیاں پوسٹاں لڳدیاں پئن، ٹس تے مس نہیں تھیندی۔ اچھا یار، توں غصہ نہ کر، میں ہوویں گھنٹی کرنا، تیݙی بجلی پہنچے۔ توں ونڄ غصہ کیویں نہ کراں؟ ساݙے 75، 75 ٻال تے گرمی کول مردے پئن، رنڈ پئے پئن، نہ او دھاتن، نہ اساں دھاتن، خدا دا بندہ پاݨی کونی، کیشے توں کریندا پئیں ساݙی۔ 75 کروڑ تیکوں ملے، او فنڈ توں کتھاں لیندا پئیں؟ میکوں لڳدا توں جمع کیتی پئیں۔ یار جمع کیتی پیاں، ہݨ میں ذال تے پکھا جھل کے آندا پیاں، موئی گرمی کا تھی چلے مسے مسے بچی ہے تے۔ خدا دا بندہ، تیں کائی کران نہیں سمجھدی، اساں 75، 75 ٻال سنبھالی پئے، ایویں کم کرینے جیویں توں کیتی پئیں، ووٹاں دے لنگوں تاں توں ڳتھیاں بکینا پیسیاں دیاں، ہݨ ہکو تیݙے کول کم نہیں تھیندا۔ میکوں ݙسا ہویا وت میں کوئی کیتی ہویا۔ ہݨ تاں تیکوں ووٹ ݙے کھڑوتے ہیں، ساکوں توں پھسائی کھڑوتے ہیں۔ تے 75، 75 ٻال جو ڄمائی پئے وے، میں جکے ٻالاں کوں تاں نہ پلا پال سڳدا کنا۔ خدا دا بندہ، تساں کجھ حوصلہ رکھو، کجھ بریک تاں لاؤ کنا۔ کیویں بریک لاؤں؟ اللہ دا ݙیوݨ اے، اساں کیڑھا کوئی زور لئی پئے؟ خدا دا بندہ، اساں ݙیہاڑیاں مزدوریاں کر کے تھکے تروٹے ہوندے ہیں، حالے کھٹڑے تے ڄنگھ نہیں سے رکھی ہوندی، ٻال رووݨ لڳ ویندے ہن۔ خدا دا بندہ، کجھ احساس کر ساݙا۔ اچھا یار، غصہ نہ کر، ہݨ سگنل آندے نا، سگنل ہک تاں بھا لڳے کونی نا۔ یار، جتنے پیسے لڳدے میں ݙینا، توں مہربانی کر، جلدی کر یار، تھمبے لوا، خدا دا بندہ۔ یار، ٹینشن نہ گھن، توں گھر ونڄ، تیݙے اتے ایݙی بکھ پئی ہے، تیں کائی کا بجلی نہیں بݨدی۔ خدا دا بندہ، کوئی ݙاہ پنج منہ تے مار کیندے تے کم تھیوے۔ یار، توں تے مطلب اکا تے بھنا پئے، میکوں گھنٹی تے کرݨ ݙے، خدا دا بندہ، علاوہ تے ݙے نہ کجھ، گھنٹی خدا دا بندہ، گھنٹی کیویں کرݨ ݙیواں؟ ساݙے معصوم معصوم ٻال ہن، او گرمی کوں رلدے پئن، پیوݨ دا پاݨی کونی، ورا 50 روپے کلو تھئی کھڑی، فریج ساݙے بند ہن۔ او اڳے نہ میں کیتا تے حکومت کیتا، گنجیاں کیتا تے۔ گنجیاں جو کیتا، توں کوئی ہݨ ریلیف ݙے، توں ساکوں بجلی تے چلوا ݙے، خدا دا بندہ۔ توں تاں گنجیاں کول ہی اتوں ٹپدا ہیں۔ او 75 کروڑ جیڑھا تیکوں ملیا، او کتھاں دا بی پئے؟ یار، لایا تھی میں ڳلیاں تے سکول تے فلان تے ڈھینگ تے ڈھمک تے، اے تھوڑے کم تھی ویندے، کوئی کو اے بجلی والا کم تاں نہیں۔ چنڳی رہ ویسے، بجلی چالو کروا، گنڈی عمر خان فیلڈ والی، اگر بجلی نہ آئی تاں پتہ ہی ہک ہک گھر اچ 75، 75 ٻال ہے۔ اگر بجلی نہ آئی تاں انہاں ٻالاں کول تیݙی لم کڈھویساں۔ پتہ ہی وی نا، تیݙے ٻال امریکہ چ پئن، یو کے چ تعلیم حاصل کریندے پئن، ساݙے ٻالاں کول سرکاری سکول دے وچ پیوݨ دا پاݨی کونی۔ خدا دا بندہ، توں پکھیاں تے عیشاں کریندا پئیں۔ ہݨ مہربانی تیݙی ہوسی، جلدی بجلی چالو کروا، نہیں تاں انہاں ٻالاں کول تیکوں میں گھلویساں، پتہ ہوئی۔ ہک گھر دے وچ 75، 75 ٻال ہے، سݨا ہی نہیں نا۔ یار توں ٹینشن نہ گھن، توں ونڄ گھر 75، 75 ٻالاں سنبھال، ٹھیک ہے؟ اللہ دے حکم نال سگنل آنے نا، تے بجلی تہاݙے پہنچ آسی۔ توں ٹینشن نہ گھن، ٻالاں دا بندہ، ٻال ٻہوں اوکھے سمجھیندے۔ مہربانی تیݙی ہوسی، سردار صاحب، ریکویسٹ تیکوں کریندے، ہݨ 75 کروڑ کوں کجھ ہوا لوا ہݨ۔ ٹھیک ہے، ٹھیک ہے لالا، ٹھیک ہے، تہاݙے بجلی پہنچ آسی، ٹھیک ہے۔ اوکے، تھی ڳیا، کجھ ڈھاؤں جا رنڈ ختم تھی وین۔ ڈھاؤ، ڈھاؤ، مشک آندا ہوندا تہاکوں۔ کمال ہے یار، عوام کا بھلی پئے، میکوں لڳدا ہݨ ہتھ پیر ہلاوݨے چاہیدن، کجھ کم تھوڑے ٻہوں کرݨے چاہیدن کجھ تے۔ لڳدا تو کجھ ہلاؤں چلاؤں صحیح کجھ میں تے نہ۔ اے تن کھا ویسی عوام۔